صبحكم الله بالخير جميعا. يوم جديد وطلعة جديدة. ما شاء الله البحر اليوم، شوف الموج كيف عالي. بعد الفجر كذا هذه ارسل ندور الكنعد، يعني انا صراحة قاعد ادور الكنعد، عسى الله يرزقنا ان شاء الله. ما ادري راح تصيد ما راح تصيد، ولكن انت تتوكل على رب العالمين وقول يا رب الله يجيب الخير. طبعا حاولت ارسل 3 مرات، 3 مرات كلها تطيح. شوفوا هذه موجودة هنا، تروح تمشي بعدين تجيها موجة من داخل تقلبها، ما راضت تطلع، ما راضت تطلع معي. فبنتظر لين الموج يهدأ بعدين نرسل مرة ثانية. طيب هذه يا جماعة الخير حبات قرقفان حلوين، فباخذ واحدة شكها حية ونوديها إن شاء الله. أول واحد راح ندخله كذا، الثاني راح يصير معلق عشان إيش؟ تسبح براحتها. كيف؟ لا شو كيف؟ تصير سابحة، تقدر تسبح عادي، أمورها تمام. الله خيرا حافظا وهو أرحم الراحمين. بسم الله، توكلي على الله. يلا يا كريم برزق من عندك يا رب. هذه الإرسالية الثانية، هذه شوفوا قاعد تلف نفس الشيء، قرقفانة حية ومرسلها، وهناك قرقفانة شوفوها هناك بعيد، يمكن وصلت الحين 500 تقريبا، 500 450. خليها تروح، الله يكتب اللي فيه الخير يا رب. هذه الإرساليتين الحين طيحتهم، الله يكتب اللي فيه الخير. طبعا واحدة هذه أرسلتها كاملة، يعني تقريبا هذه تشيل 900، من 900 ل 950 راحت كاملة. وهذيك لا تشيل نفس هذه بس ما فيها خيط، خيطها تقطع شوي كذا، فيمكن هذه على ابو 650 من رسل. مرسل بعيد اليوم، نجرب نشوف. يعني لا تفكر انك من ترسل بعيد يعني خلاص صيدك مضمون، لا والله ما تدري، احيانا الضرب يكون قريب، احيانا بعيد، احيانا قدامك، احيانا ما تدري. لكن كنوع من التنويع، وبعدين عندي طعوم حية فقلت خلنا ارسل بعيد، والله يكتب اللي فيه الخير يا رب. طيب هذا سلس بقصه بالنص كذا، بشكه وبقط قطة عصا فيني كذا، احس انه في خير ان شاء الله، ما ادري لكن العلم عند الله، ودي اجرب. نقول الله يرزقنا ان شاء الله. العصا ندعم شوي كذا بس، لأن ما فيها خيط، ما ابغى اروح اقطع من قدام مرة، اقطع من هنا. نقول يا كريم. والله الماكينة حقتي يبغى لها صيانة، ما معدومة، معدومة والله، يبغى لها صيانة. طيب ابو عبد الله وهو قاعد يرسل يقول القبة حقته دعست والفلينة قلبت، خلنا نشوف نسحب فيها وزن، والله فيها، بس ما ندري الا والله ضاربة الحين قام يعافر. ايه وهي رايحة ضاربة، وهو يرسل ضرب عليه. الله يجيب الخير. ايه لا الفلينة عالقة تصدق؟ ما ادري في شيء طالع فوق، يا فلين لا يمكن بالول. بالول. الله ابو عبد الله في شيء طلع فوق، او زي ما قلت لك حقول باشا. اللي يجي من الله حياه الله. ولا قفدارة، يمكن ربيبة شيء. نعطيك امل في الحياة. لا لا لا، فيها هو فيها، بس ما ادري وش والله. اني بقرب له من الحصى انا. يسابق يمكن خباط يمكن يسابق. سبيطي الله يرزق ان شاء الله. فيها ما شاء الله. الله يا كريم، يلا ان ترزقه موجود موجود ان شاء الله. يلا يا كريم يا كريم. هامور هامور هامور. لا كان عدا وش كان عد خباط خباط والله خباط. ما شاء الله يا ابو عبد الله، تستاهل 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 يا ابو عبد الله. سبحان الله، ما شاء الله، الحمد لله الحمد لله. تستاهل يا ابو عبد الله، تستاهل تستاهل. الله وهي رايحة وهي رايحة، اللهم لقمها. هذا اللي اقول اللهم ما شاء الله. شفت الخير، الرزق، اللهم لك الحمد. رزقك رزقك سبحان الله. والله مسيوق سوق ذا. ايه مسيوق سوق والله. تو الفلين بيطيح سبحان الله حاطين. وانا انزل اقول لهم ترى الرزق والله ما تدري وين، هو قريب ولا هو بعيد. شوف والله ما كملت كلامي وهو قاعد يرسل على راس الغزره سبحان الله. هذه صح القبة. إيه. يلا على البركة على البركة. كفو ابو عبد الله، عاش عاش عاش. تستاهل تستاهل، الحمد لله ما شاء الله تبارك الله. خلاص ها روق، خلاص الحين بعطي توجيهات بس. تستاهل تستاهل، الله يبارك لك يا ابو عبد الله. والله فتحت فمها كانها موت صح؟ يا والله إيه؟ انا مرة الحمد لله ما شاء الله. تستاهل تستاهل ابو عبد الله. ابو 5 6 هذه 4 4 5 ميزان 4 4 5 ان شاء الله. هذه هي ها شغال الكاميرا. ايه عليك، تستاهل ابو عبد الله احمد ما شاء الله. واهداء لسيف، واهداء للناخذ الكبير ابو محمد. يستاهل ابو محمد، يستاهل الجميع. 3 casting ما شاء الله، احلى اهداء. خباط الحين وهي رايحة الارسالية سبحان الله. وهو يرسل يا جماعة الخير، السلس قاعد يسبح فوق وميتة، السلس ميت. ما شاء الله. الله يبارك لك يا ابو عبد الله، تستاهل تستاهل تستاهل. فالك اليودر ان شاء الله. فالنا وفالكم جميعا. امين. بس ما قاومت والله، شكلها تعبت وهي تسحب وحنا ولا ندري. ايه وانا ماسك اقول الفلين يدوس يا ولد يوم وصل هناك، ما انا حتى والله يا احمد ما انتبهت. محمد ما شاء الله عليه، شوف هذه هي fresh على طول. ايه ما شاء الله عليه ابو محمد، يستاهلون حتى متابعينك اللي يبي منها ترى حياة حياة يجي بس. الله يعطيك العافية ما تقصر، كثر الله خيرك يا ابو عبد الله. هذه زينتها، قسم عط اخوياك عادها مو هو ما يجي ايش بقول؟ هذا رزق من الله لك. إيه؟ شيله انت طال عمرك. صحيح هو رزق. هذا هو. ما حد في شيء. نعم. هذا رزق من الله. لا أحد. في ناس محتاجه يجي يسوي رسالات ترى محتاجه. صح طبعا. في ناس رزقه يدورها من البحر. اي والله. لا شفت ابو محمد ينزل البانوس، هذا يسميه بانوس حنا. الفلين ذا الحجم ما شاء الله، اعرف ان ابو محمد مرسل البانوس. ايوه. يلا الله يرزقك ان شاء الله ابو محمد. امين يا رب. عشان نفك كثر الله خيرك يا ابو محمد. هذا ابو محمد مدلعنا، جاب لنا فطور ودنيا. الله يعطيه العافية والله. صار مرة هو من يسمع. لا لا تروح تعدل. السناره ضربت، السناره ضربت. الحق الحق الحق. حقول احد يبي حقول؟ ما ادري والله. النار ضاربة بس ما ادري وش. اوه حقول نوع فاخر مشواي. حقول حقول متيح. حقول ما شاء الله كبير. حقول متيح. لا لا حقول، انا شفت راسه حقول. جرب جرب جرب. خله بيجي. جرب ان شاء الله قد. لا لا حقول حقول. والله. ايه متيح. يا احمد يا صوت ما شاء الله. توعد مع سحب دراج. هو يسدح انا عارفه. ما قلت لك حقول على طول. إيه. هذا جاي من النص بعد. ما شاء الله ما شاء الله. جاي من اوه لف عليه ولا ايش مسوي ذا في نفسه؟ وين؟ ها لا. حقول حقول. الواص تبي الحاش. إيه. السلس. ما شافته من ورا. اقول لك ما من النص. اوه حقول متيح، انتبه انتبه لا يصيدك لا يصيدك لا يصيدك. ما شاء الله تبارك الله. متيح الحقول. ها والله سحب دراجي ما شاء الله عليه. شوف اقول والله مربرب. ابو عبد الله قاعدين نسحب من غير مكان. ابو عبد الله يقول حاس انه في شيء صايد. هو بيبان معك لا طلع من الغزرة. طلع؟ وين؟ لا طعم، طعم ذا وزن الطعم. لا لا وزن الطعم ذا. تأكد؟ صايدة. طعم طعم بإذن الله صايدة. يمكن صايدة شيء، صايدة شيء غير الطعم. شيء صغيرون يمكن. أقول لك شيء صغيرون يمكن. يا حبيبي إن شاء الله بإذن الله خباطة. اللي يجي من الله حياه الله. ميت ميت لحلاحة. الا طلع شيء. ميت ميت لحلاحة لحلاحة. طيب روح له، روح له عند الحصى يا ابو عبد الله، روح عند الحصى. دويلمي لحلاحة. ايوه ما حركت. ايه لا لا، يوم ما اخذتها منك كانت تسابق. يوم ما اخذتها منك قاعدة تسابق، ما حسيت فيها. ايه تسابق صراحة. اوه يوم اسحب كبيرة ب 4 كيلو 3. وين المدار واحد ابو محمد ولا اثنين؟ زارطه اثنين. ايه ما شاء الله ابو محمد كلبوش. بس خلوها على برا على طول عشان ايه؟ يلا يلا ودي لا تصير رملة. الحمد لله رب العالمين. رزقه رزقه رزقه. الحمد لله الشكر لله. اي والله. مقصوصة نصين؟ يمكن قارض، يمكن قارض. مو قارض؟ مو قارض؟ صح. شوفوا هذه الأولى، شوفوا واضح من هنا من القصة دي. والله ممكن منعوج بعد، بس منعوج من الوسط. ممكن. لا لا هذا عادي ما القمت. يلا مالنا في الطيب نصيب. بس فيها صح زي القطعة كذا، زي الأصياخ، شوفوا، بس ما لنا فيها نصيب. شوف كيف التجريحات دي كأنها عضة من هنا، هي كانت هذه كبرى. العضة جات كذا، هذا فم الكنادي، الله اعلم، احنا بس نقول يعني ما ندري ما نجزم. يلا الحمد لله على كل حال. غيرنا المكان وجينا مكان ثاني الان. خلاص اللي هناك الهواء قلب والهواء جاء هنا، جاء شوي والله وديت، ارسلت واحدة هناك كذا بعيد، والله ارسلت قبة كاملة. الله يجيب اللي فيه الخير ان شاء الله. ان شاء الله. انت قاعد تسأل على الهامور. بشر. روح ساعد، روح ساعد، قوي قوي. يلا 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 بس الف هذا. يلا يلا جاي. هات. وقفت القبة، حرام عليكم. والله سحبت يدي سحبه. راحت يمين. هي موقفينها خلاص وقفت. وقفت؟ شلون؟ افا. اقطع. حلو محلها بعيد عن الشباب. روح خلاص، طيح طيح ابو محمد. تعال تعال تعال. شغل شغال. يلا يا كريم اجلد، ما شاء الله والله تجلد. سحبت يدي تجلد. شوف يا رب ان شاء الله امور نحمسك. ما شاء الله سحبت طايره داعسه. اتوقع السحبه. رزقك، ما ابغى اقول لك شيء ويطلع شيء، بس سحبتها قوية ما شاء الله. ما شاء الله. شوف السحب. يمينك ولا يسارك؟ تعال تعال عدي عدي عدي، هي داعسه اصلا. ما شاء الله ثقيلة ما شاء الله. يا رب بابور بعديه ان شاء الله. بسم الله. قوية. اكيد هامور ان شاء الله، ولا كان عدى؟ كان عدى ان شاء الله. ان شاء الله. طيب نشوف السحب، ترى ثقيل، لا تحسب اني قاعد اسحب خفيف. يا رب يا رب يا رب. احترم الطاره يعني. طيب طيب خلينا نعدل قبل شوي. عدل عدل عدل. هلا عندك بعد. لبست ولا ما لبست؟ ترى ثقيلة، يلا روح. ثقيلة ما شاء الله. ايه اسحب اسحب لا يوقف. ان شاء الله. الصعيد يجيك. اسحب اسحب. لفه لفه. مش اللي لف هنا. اسحب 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 روح. روح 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 روح. يمينك ولا يسارك؟ اسحب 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 مالك. هاتني هو اللي يلفلف علي من اليوم. يلا يلا روح روح روح. قوية ما شاء الله. يا هامور يا يودرة ان شاء الله. لا لا هذه يودرة. يودرة. اعطاك. ها هذه علامة الجودة، لقاك شرة خلاص. وخر وخر يا شراي وخر. بسم الله. ما شاء الله ما شاء الله. يلا انت ارزقه. اقول لك ارسل، اشحذ خالك اشحذ خالك، ما تسمع كلام. روح روح ارجع ارجع يسار ابو جاك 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 خش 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 خش. إيه عاش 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 عاش. ولد ولد ولد. ما شاء الله. وطوا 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 سريع سريع. ما شاء الله. وطوا وطوا خلك وراه خلك وراه بعيد هناك. خيطك يلف، لا سحبناه يلف كذا يلف يلف. ايه يكعكع. ايه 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 عاش ابو محمد. اجلد. يبه يبه. يلا يا كريم. يلا يا كريم. التصوير عادي يا شباب. صور. التصوير عادي. يلا يا كريم. صور يا ولد. انا سكن يا ولد. والله والله سحب. كان عدا. كان عدا. ان شاء الله. من الهامور. كان عدا كان عدا. ما شاء الله. اي والله ما نشوف مع الشمس. كان عدا كان عدا كان عدا كان عدا كان عدا. كان عدا كان من جنب. مع الجنب ضاربه. ان شاء الله. ودي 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 ودي. اسحب اسحب روح روح روح. دقيقة خله خله قرب. خله تقرب خله تقرب خله تقرب خله تقرب. ما شاء الله ما شاء الله ما شاء الله. ضلوعي. لا لا بالله. يا اله الا الله، انت اللي متعبة. يوه على 15 كيلو سحب ولا 13. يلعن ابليس الظل. انا. لا اله الا الله، كلبشه. هذا سر الدقل، انا جاي من اصحابها. هذا كلبشه. لا بس كلبشه والله. ايه يلا شوف شلون هنا وهنا. ايه كلبشه هذا. يلا يلا يلا، الحمد لله الحمد لله. يوم انا تلاحس نعمه نعمه. يا غول. يقول سكر، يقول هامور، يقول يلا الحمد لله والله كأنها بس كذا تعرف ان شكتك ممتازة. عرفت؟ والله كذا تعرف ان شكتك ممتازة. والهنا نجي نهاية طلعتنا يا جماعة الخير، اتمنى انكم استمتعتوا معنا، بس الحمد لله توفقنا في هالخباطه. ابو عبد الله ما شاء الله عليه، الله يبارك له فيها، والله يرزق الجميع ان شاء الله باللي يتمنوه واكثر يا رب. فهذه نهاية طلعتنا، كان معكم اخوكم احمد، نشوفكم ان شاء الله في طلعات جاية، فامان الله.